نعرۂ تکبیر۔ خالق دا نام ٻہوں بلند ہے۔ اچی آواز نال نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ آواز بلند صلوات۔ ساݙے مہمان بعد پڑھسن، اساں میزبان ہیں تے بانی ہیں، اس واسطے پہلو ٹائم ݙیندے پئے ہیں۔ صلوات پڑھو محمد و آل محمد دی ذات تے۔ بسم اللہ۔ در تے آوݨ دا ݙا پہلے سکھا۔ رباعیاں ٻیاں ہن جن میں ہاسے کار پڑھداں، عبادت سمجھدے۔ بندہ ایں در تے آوے تے کجھ آداب دا پتہ وی ہووے، ٻہݨ دا پتہ ہووے، سݨݨ دا پتہ ہووے، میں کیڑھی جاہ تے ٻیٹھاں۔ اس واسطے پیا ایں در تے آوݨ دا ݙا پہلے سکھا، جیویں اتھ الیندے الا پہلے سکھا۔ یعنی گونگا ٻاتا تھی وی نہ ٻہہ ونڄے، ہیں؟ ہوٹلے تے ٻول سڳدا ہووے، کچہریں تے ٻول سڳدا ہووے، مشن حسین تے چپ ہووے۔ صرف ݙیہدا ٻیٹھا ہووے، ذاکر ٻولیندا کیویں وے تے الیندا کیویں وے تے وات کیویں پٹیندے۔ اے انسان دا نظریہ نہ ہووے۔ اے ذکر حسین اے، قرآن توں گھٹ نہیں۔ آہدا بھئی ایں در تے آوݨ دا ݙا پہلے سکھا، جیویں اتھ الیندے الا پہلے سکھا۔ اے منگݨ توں پہلے عطا چا کریندن، شریفاں دا گھر اے حیا پہلے سکھا۔ تساں جیو، تہاݙے ٻچے جیون۔ حق یا علی۔ میں ولا جو لکھے ولی لکھیا ڳئے۔ میں ولا جو لکھے ولی لکھیا ڳئے، میں زوار سمجھداں بالکل صحیح لکھیا ڳئے۔ توجہ کریسو قطعے تے۔ میں ولا جو لکھے ولی لکھیا ڳئے، میں زوار سمجھداں بالکل صحیح لکھیا ڳئے۔ میں 13 رجب دا سبب جو لکھے، ٻاہروں کعبہ اندروں علی لکھیا ڳئے۔ تساں جیو، تہاݙے ٻچے جیون۔ پھر نعرۂ حیدری۔ مولا حسین تہاکوں دیر کر سلامت رکھے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ آیا نول بہاراں اجڑے۔ خطبہ کافی، ساݙے مہمان ٻیٹھن۔ چند منٹ دا پرسہ۔ مولا تہاکوں دیر کر سلامت رکھے۔ وسدے ہن تاں عرشاں توں کھاݨے آون ہا۔ جبرائیل کپڑے سی کے درزی بݨ کے آوے ہا۔ آیا نول بہاراں، او مومن بہاراں، بہاراں اجڑے چمن۔ کݙاہیں سوچیا کر دین تے کتنا خرچ ہوئے، بھیݨ تے بھرا دی وݙی محنت لڳی ہے۔ ریا نشہ کوں یاد گزارا وطن۔ کمینے ریا کیتا تے سجاد وطن دا ول ونڄ۔ غریب فرمیندے، کیندا وطن؟ کیڑھا وطن؟ امام کمینے دے پاسے ݙیکھ کے آہدے، کمینہ میݙو ݙیکھ، میں وسݨ دے قابل رہ ڳیاں۔ میݙا اکبر ماریا ڳیا ہے، میݙا حسین مارا ڳیا ہے، میݙا علم آلا عباس مارا ڳیا ہے۔ وطن تے ٻہہ کے سوچ، اگر اپݨا نقصان ہووی ڳݨ پوندا ہے۔ کݙاہیں وی سوچیے دین تے کتنا خرچ ہویا ہے۔ مولا تیری مکان قبول کرے۔ علی دیاں دھیاں ہک وار نی رنیاں، او کئی وار رنیاں ہن۔ پہلی وار اوݙوں رنیاں ہن جݙاں نانا محمد دنیا توں ٹرا ہس۔ ݙوجھی وار اوݙوں رنیاں ہن جݙاں ماء دربار توں واپس آئی ہے، دھیاں نہیں سنڄاتا۔ میری سیݨ مصلے تے ٻیٹھی، علی دی وݙی دھی ٹردی ہوئی مصلے دے قریب آئی ہے۔ ہولے ہولے ٻول کے آہدی، مائی توں وی دربار ڳئی ہوئی آ، میری ماء وی دربار ڳئی آئی۔ مینوں ݙسا، میری ماء نوں چوکھی دیر ہئی، عبادت کرنی ہئی، ہور مصلیٰ ݙیندی آ۔ او مٹی تے ٻہہ کے رووݨ آلا مومنا، علی نبی دی دھی نے پریشانی آلے وال ہٹائے۔ ہولے ہولے ٻول کے آہدی، عالیہ سنڄاݨ، میں تیݙی ماء زہرا واں۔ مولا تیری مکان قبول کرے۔ رو کے آہدی، اماں ہݨ ڳئی ہوئی آں، تیݙے وال کالے ہن۔ اماں تیری کمر سدھی ہئی، اکھیاں دی بینا وی ہاوی۔ آہدی، اماں نانے محمد دے صحابیں دے دربار تے ڳئی ہیں، واپس ول آئی، حالات ہو ڳئی آئی۔ آہدی، اماں وال سفید ہو ڳئے نی، کمر جھک ڳئی آئی۔ نبی دی دھی رو کے فرمیندی، عالیہ میرے والاں دی پرواہ نہ کر۔ بی بی آہدی ہے، جیڑھا رنگ دربار تے ݙیکھ آئی آں، نہ تیݙی چادر بچدی ہے۔ بی بی مولا تیری مکان قبول کرے، آہدی، عالیہ جیڑھا رنگ دربار تے ݙیکھ آئی آں، نہ تیݙی چادر بچدی ہے۔ آہدی ہے، نہ میرا حسین بچدا ہے، نہ میرا اکبر بچدا ہے۔ مولا تیری مکان قبول کرے۔ تریجھی وار اوݙوں رنیاں ہن جݙاں بابے علی کوں مسجد کوفہ وچ ضرب لڳی ہے۔ بابے دا سر جھولی پا کے آہدی ہے، ٻولیا، میں تیݙی دھی عالیہ واں۔ آہدی ہے، بابا چٹے ݙینہہ نوں گھر آندا ہاویں، ماء دی کݨ دا اولا گھن ویندی ہم۔ آہدا ہاویں، عالیہ میݙے نال ٻول، میں علی تیݙے ٻولݨ واسطے سکدا رہی ہاں۔ آہدی ہے، بابا دھی ٻولیندی آئی، اکھ کھول۔ مولا تیری مکان قبول کرے۔ او شریف علی جتنا غیرت مند ہئی، اکھیں بند ہن۔ ہولے ہولے فرمیندے، عالیہ ہوں ویلے ٻولی ہے جݙاں بابا ٹریا ویندا ہئی۔ سیدہ آہدے میں سکدا رہی ہاں، عالیہ میرے سامݨے قرآن پڑھ، تیݙے قرآن کوں ݙیکھݨ واسطے میں سکدا رہی ہاں، توں ٻولی نہیں۔ سیدہ آہدے اوں ویلے ٻولی ہے جݙاں بابا دنیا توں ٹردا پیا ہئی۔ مولا تیری مکان قبول کرے۔ ایویں حق بݨدے غریباں کوں رووݨ دا۔ شریف چوتھی وار اوݙوں رنیاں ہن جݙاں بھرا دے جنازے تے تیر لڳے نا۔ وت نانے دی ضریح دو ݙیکھ کے آہدی، نانا ݙسا امیر ایویں ہوندے نا؟ آہدی، نانا میرے موئے بھرا دے جنازے تے تیر پئے لڳدن، میں عالیہ واں۔ دعا منگی کر، مولا پنج پتر ݙیوی تاں وت ہک دھی ضرور منگی کر۔ اگر کوئی نہیں تاں وت علم تلے ڳیا کر، ونڄ کے دعا منگ۔ مولا پنج پتر ݙتے نی، ہک دھی ݙے۔ کیوں؟ پیو ٹردا پیا ہوندے، دھیاں کیا ہوندین؟ میت دے وارث ہوندین۔ اللہ پنج پتر ݙیوی، دعا منگی کر، ہک دھی ضرور ݙیوی۔ او شریف، جݙاں پیو دنیا توں ٹردا پیا ہوئے، پتر پڳاں دے وارث ہوندن۔ او شریف، دھیاں نماݨیاں پڳ دی وارث کوئی نہیں ہوندیاں۔ وت سڄا پاوا چا نپیندن، بابا توں تاں ٹرا ویندا ہے سیریاں پارداں۔ تیݙے بعد اللہ ڄاݨے بھرا ڄاݨن یا نہ ڄاݨن۔ اکھیں پوجھ کے صلوات پڑھو۔ آل محمد واسطے۔ ہک حصہ مکمل ہو ڳیا، ݙوجھا حصہ مکمل کرݨ واسطے ہک ادھ شعر قصیدے دا، میں اپݨے مہمان کوں ٹائم ݙیواں۔ کافی مہمان ہے ٻیٹھے، ایندا آکھن میزبان کھڑ ڳئے۔ بآواز بلند صلوات پڑھو۔ اپݨی عبادت دی قبولیت واسطے صلوات پڑھو محمد و آل محمد دی ذات تے۔ اللہ نے سنی اور شیعہ دا مشترکہ ہر بندے دا عقیدہ ہے، اللہ گھر بݨائے اپݨا۔ ایویں نا؟ زمین نہ بݨی ہے، جلے زمین بݨی ہے تاں وت خالق اکبر فرمیندے، میں گھر بݨاوݨ چاہنداں۔ گھر عام نس بݨایا، ݙو نبیاں توں بݨایس، جناب جبرائیل توں تغاری چوائیس۔ گھر اوندا ہوندے بابا جیڑھا گھر تے رہݨا ہووے۔ اللہ فرمیندے، میرے نہ ہتھ ہن، نہ پیر ہن، نہ جان ہے، نہ جسم ہے، واجب الوجود ہے۔ رب اکبر نے کعبہ بݨایا، آدم آیا کعبے کوں سجدہ کیتا، نوح آیا کعبے کوں سجدہ کیتا، ابراہیم آیا کعبے کوں سجدہ کیتا، 1.25 لکھ نبی آیا کعبے دا سلام کیتا۔ اے عام کعبہ نہیں، جیکوں رب اکبر بݨاوے، او کعبہ ہے۔ اللہ ہر نبی آیا کعبے کوں سجدہ کیتا۔ میں تہاݙے کول پچھݨ چاہندا، کون ہستی ہے جیکوں کعبے نے کیا سلام کیتے؟ اگر او ہستی نہ آندی، اڄ کعبہ کعبہ نہ رہندا۔ لوگیں نے بت رکھ ݙتے ن۔ بڑی عظمت ہے کعبے دی۔ جئیں کعبے کوں سلام کیتے، اونکوں نبی آہدن۔ جیڑھا کعبہ جیکوں سلام کیتے، اونکوں کون آہدن؟ صلوات پڑھو تاں میں قصیدہ شروع کراں۔ توجہ کریسو۔ مولا علی کوں جھکدا ہے کعبہ۔ توجہ۔ علی کوں جھکدا ہے کعبہ۔ مولا علی کوں جھکدا ہے کعبہ۔ کعبے دا قبلہ، کعبے دا قبلہ، کعبے دا قبلہ، غازی دا بابا مولا۔ تساں جیو، تہاݙے بچے جیون، حقیقت انج نہیں، نہیں۔ نعرہ حیدری۔ میں ایندی عظمت ݙساواں، لوگ آہدن، علی سلونی دے دعوے کریندے، علی عرشاں توں کیوں نہ مناوے، جوڑے کیوں نہ منگاوے؟ ہاں بھئی۔ نہ چلاوے عرشاں تے مرضی۔ توجہ۔ کیوں نہ چلاوے عرشاں تے مرضی۔ جبرائیل جیندے، جبرائیل جیندے، جبرائیل جیندے پتراں دے درزی مولا۔ تساں جیو، تہاݙے بچے جیون، میں انہیں دی عظمت ݙساوݨ چاہنداں۔ جیکوں بتول کوں محمد مصطفیٰ جھکدا ہے، جیندیاں جتیاں بݨاوے کوں کون آہدن بھئی؟ رات در تے رکدا رسول، رات در تے رکدا رسول۔ لیکن علی کوں، لیکن علی کوں، لیکن علی کوں جھکدے بتول مولا۔ تساں جیو۔ ہاں کیا۔ پھر بھی نعرہ حیدری۔ ہر بندے دا عقیدہ ہے، علی دا ناں چاوݨ ختم قرآن دا ثواب ہے۔ ایویں نا، جتنا ہی انہیں دی عظمت خود رب نے بݨائی ہے، نہ تیں بݨائی ہے، نہ میں بݨائی ہے۔ گھر اللہ بݨیندا پئے اپݨا، سݙیندا پئے علی بھرا کوں، ہیں؟ علی کوں سݙیندا پئے، محمد دے وارث کوں سݙیندا پئے۔ 92 ناں وچوں ہک ناں وی علی دا ہے۔ اللہ دا ناں علی ہے۔ اپݨے ناں نال ناں بݨا کے نہیں، اے کعبے دے وارث کوں سݙائیس، توں ونڄ کعبے کوں کعبہ بیت اللہ بݨا۔ تہاݙا پروگرام ہووے تے داتک قرآن دا ثواب ہے۔ صلوات پڑھو تے میں قصیدہ شروع کر ݙیواں۔ او قرآن آلے دی زندگی ہے، رحمان آلے دی بندگی ہے۔ قرآن آلے دی زندگی ہے، رحمان آلے دی بندگی ہے۔ قرآن آلے دی زندگی ہے، رحمان آلے دی بندگی ہے۔ قرآن آلے دی زندگی ہے، رحمان آلے دی بندگی ہے۔ ایمان آلے دے گھر دا ہے، اس ڳل توں ہر کوئی سڑدا ہے۔ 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 عمران آلے دا بابا ہے، جیڑھا کعبے دا وی کعبہ ہے۔ عمران آلے دا بابا ہے، جیڑھا کعبے دا وی کعبہ ہے۔ جیکوں پچھ کے سورج چڑھدا ہے، اس ڳل توں ہر کوئی سڑدا ہے۔ اس ڳل توں ہر کوئی سڑدا ہے۔ تساں جیو، تساں جیو۔ انج، انج، انج۔ ٻیڑی والا نعرہ، نعرہ حیدری۔ میں انہیں دی شان ݙسینداں، انہیں دی عام شان نہیں۔ خالق اکبر نے خود شان ودھائی ہے۔ اے امام ہن، انہاں دے نوکر ہوون تے سورج کوں نہیں چڑھاݨے دے۔ ہاں بھئی۔ جیندا پتر لسان اللہ، احمد بھتریجا ہے، زوجہ بھتریجے دی، میری سیݨ خدیجہ ہے۔ تساں جیو، تہاݙے ٻچے جیون بھئی۔ جیندا پتر لسان اللہ، احمد بھتریجا ہے، زوجہ بھتریجے دی، میری سیݨ خدیجہ ہے۔ جیڑھی ملکہ کل جہان دی ہے، او نونہہ حضرت عمران دی ہے۔ توجہ۔ جیڑھی ملکہ کل جہان دی ہے، او نونہہ حضرت عمران دی ہے۔ رب خود صلواتاں پڑھدا ہے، اس ڳل توں ہر کوئی سڑدا ہے۔ اس ڳل توں ہر کوئی پچھلے سڑدا ہے۔ اس ڳل توں ہر کوئی سڑدا ہے۔ اس ڳل توں ہر کوئی سڑدا ہے۔ تساں جیو، تہاݙے ٻچے جیون۔ پروگرام ہوئے تے میں ہک ݙو جملے ٻئے پڑھ کے چھوڑے سٹیج۔ آواز بلند صلوات پڑھو۔ واحد قوم شیعہ ہے، جئیں منڈھ توں گھن کے ایں ٹائم تک ناں بلند کیتے۔ تے اللہ دا ہی وعدہ ہے، حسین، جے تک میݙی خدائی راہسی، تیݙی یاد منائی راہسی۔ جے تک میݙی خدائی راہسی، تیݙی یاد منائی راہسی، تاکہ دین تے تیں بڑا احسان کیتے۔ حسین دے احسان ہن، اڄ اساں شیعہ ہیں، بسم اللہ۔ تے صلوات پڑھو تے میں شیعہ دی عظمت ݙساوݨ چاہندا ہاں۔ او اساں دنیا دے وچ چݨ چݨ کے او راہبر بݨائے ہوئے ہن۔ اساں دنیا دے وچ چݨ چݨ کے او راہبر بݨائے ہوئے ہن۔ اساں دنیا دے وچ چݨ چݨ کے او راہبر بݨائے ہوئے ہن۔ اساں نعرہ حیدری۔ کے او راہبر بݨائے ہوئے ہن۔ اساں دنیا دے وچ چݨ چݨ کے او راہبر بݨائے ہوئے ہن۔ جنہاں ٹھوکر قدم دی ماری او مردے جیوائے ہوئے ہن۔ حق یا علی مرحبا۔ اگر چاہن زمیں کوں کر سما چھوڑن، اگر چاہن زمیں کوں کر سما چھوڑن، فقیراں کوں یا صبح شام روڳیو منگی کر امام۔ بس فضائل کافی۔ شالا وسے گھر حسین دا، صبح شام روڳیو منگی کر مومنا۔ ہر بندے دا حق بݨدے دعا منگے، 40 دروازے کھل پون۔ شام روڳیو منگی کر مومنا دعا۔ ہݨ تاں شالا وسے گھر حسین دا، مدتاں دے مارے ہوئے ݙیوے کوئی جندر لہا۔ ہݨ تاں شالا وسے گھر حسین دا، مدتاں دے مارے ہوئے ݙیوے کوئی جندر لہا۔ ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ چھٹ ڳئے شریف قبیلے دی، چھٹ ڳئے شریف قبیلے دی، بڑی مدت طویل دے بعد او ٻیٹھا ول ول ڳݨدا ہے، جیندیاں دی متاں ودھ پووے۔ حق بݨدے۔ نوکر بابا۔ بیمار۔ چھٹ ڳئے محمد دے ویڑھے دی، بڑی مدت طویل دے بعد او ٻیٹھا ول ول ڳݨدا ہے، جیندیاں دی متاں ودھ پووے۔ نوکر بابا۔ چھٹ ڳئے جنات دے وسدیاں دی، بڑی مدت طویل دے بعد او ٻیٹھا ول ول ڳݨدا ہے، جیندیاں دی متاں ودھ پووے۔ او ہک قیدی ݙٹھا جڳ دنیا تے، پیو باقر دا سجاد، او جیڑھا ول ول آہدا ہے، حاکم کوں میکوں کیوں کیتا ای آزاد؟ نوکر بابا۔ ہک قیدی ݙٹھا ہے او جڳ دنیا تے، پیو باقر دا سجاد، او جیڑھا ول ول آہدا ہے، حاکم کوں میکوں کیوں کیتا ای آزاد؟ ہک مہینہ دے سجاد، تیݙا وی پیو بادشاہ ہئی، میں وی بادشاہ ہم۔ جنگاں کرݨا بادشاہواں دا شغل ہوندا ہے۔ میݙا امام ایندے بعد ݙیکھ کے تے ٻہوں جشن منائے نی شام دے وچ۔ او میݙا اکبر قتل کلا ڳیا، او کیا ایویں لوگ کریندے ہن مہمان کوں گھر؟ نوکر، نوکر۔ تیݙا امام۔ سید دے ٻہوں جشن منائے نی ہے او شام دے وچ۔ تے میݙا اکبر قتل کرا ڳیا، او کیا ایویں لوگ کریندے ہن مہمان کوں گھر؟ بلوا۔ سید دی میݙی بیوہ بھیݨ دا ݙاج لٹائی وو، میݙی ماں دی نسل کرا ڳیا، او کیا ملی ای شام دے راہواں توں دا زخمی میت۔ ہک امینہ دے شہزادہ، جنگاں کرݨا بادشاہواں دا شغل ہوندا ہے۔ شغل دا نام آیا ہے، بیمار دی رت ودھی ہے۔ سیدہ دے تیݙے شغل دے وچ میݙے 40 ویڑھے دا ڳیا ای بن وچ ڈھل اقبال۔ او میݙی 108 مستور موئی تیݙے فوج دے ظلم۔ فوج دے۔ نوکر۔